بسم الله الحمد لله والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه وسلم أما بعد مهد أردن وحي أسقنا إله سبحانه وتعالى الله سنو كل مياي هلكا آدية بدو ما تسنتهين كسوق بكلكين ونأكسن إسلوك الحوما تعلنا يا وحيتهاي جارية دسو تقليسي إنا إلى عدم محاضرة أيجنا آدي بأومة سينه إلى سبحانه وتعالى أجر إيه حسنات هكسيو آمين آمين ولا ليال وح لو كلمه وح أبوه ناقصا أبو خير كبرا وحيته هذا الكإله سبحانه وتعالى والله قلبيا مدجيو إلا هذا الكإله ما هنا إله قوانك سوح كليه الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب كو إله غميي مؤمنين يعني قلب جودة غاح أي دريمان قوما متقانا ومكي مقليا هذاك إله سبحانه وتعالى متك أبو غيقول كنعيرك نعمة والبأيها يستنسيي إيش أنا يوحكو أكيان دقاهن أي يوحكو مقليا لقاهن أي كسعون أيان قعمهن أي يوحكو قبان أيان قلبيان أي يوحكو جعلان ayaan maskaxdan ay ku fakarayaan afkan ay wax ku cunayaan iyo wax walbo naxmo walba siiye markay maqlayaan way ku qashuucayaan qalbigoodana wuu degaya ilaahayna kuma hatacali inuu ka dhigay mid dhagaysta hadalkiisa imise ayaa hadda hoolal kale oo waxyaabo kale ku mashquulsan laakiin annaga ilaah subxaana watacaala wuxuu naga dhigay waxay tahay kuwa dhagaysta hadalkiisa ilaahay ayaa kuu doortay adiga qof qaali ah ayaa tahay ilaah subxaana watacaala adduunkiisa ma kuu dooto wuxuu u doortaa waxay tahay meelaha khayrka badan iyo wanaagga badan in uu ka qayb gala ayuu ilaah subxaana watacaala u doortaa ilaah subxaana watacaala idin xifdiyo magaalada bareyda inaan maanta aan idinla soo qayb galo aad iyo aad ugu faraxsanahay jazaakum allahu khayra ciwaanka muxaadarada waxay ku saabsan tahay waxay tahay sideen u soo dhoweynaa bisha soo socota ramadaan waxa inoo soo socda waxay tahay bil weyn bisha tawbada ayaa inoo soo socda bisha alla kacabsiga bisha ixsaanka bisha naxariista bil ilaah subxaana watacaala loo dhowaan lahaa bil aad fursad u haysatid in dunuubtaadii lagaa tirtiro bil fursad aad u haysatid in naarta aad yacni ka badbaadid jannada aad geshid rabbigaaga uu ku sii jeclaado fursad aad iyo aad u weyn weeyaan bil khayr oo dhan kulansatay bisha qur-aanka lasoo dejiyey bisha nebi sal salam lasoo diray bishaas ayaa inoo soo socda waa bil aad iyo aad u weyn bisha sidee ayaan usoo dhaweynaa sidee loo baahan yahay qofka mu'minka in usoo dhaweeyo sababtoo ah markaad rabtid in meel aad gaartid haddaad rabtid wax inaad xaqiijisid aad ka dhaweysid inta aadan hooshaas bilaabin ka hor maxaad samaynaysaa waad isii diyaarinaysaa soo maaha imtixaan itaadan gelin ka hor maxaad samaysaa adiga imtixaanka waxaad rabtaa in aad qaadatid aad ku guulaysatid imtixaankaas maxaad samaynaysaa ka hor waad sii diyaarinaysaa qofka hadduusa imtixaanka diyaarin uusan baran maxaa leenahay imtixaanka ma qaadanaysa dabaalka xitaa uu ogyahay qofka hadduu yani imtixaanka hadaadan baran ma qaadanaysid haddii ciyaarta adduunka intaysan bilaabin ka hor maxaa la sameeyaa training badan aad la sameeya waa lasii diyaariya soo maahan sababtu maxay tahay waxaa la rabaa maalintaas in aad maskaxdaada inuu la qabsado arrintaas waxa si fudud inaad ku samayn kartid inaa gool aad dhalin kartid marka koor waad sii diyaarinaysaa marti inta uusan ku imaan koor maxaa la sameeyaa guri waad sii diyaarinaa cuntada waad sii diyaarinaa wax walba soo maahan qofku wuu sii diyaarinayaa safar itaadan aadin koor maxaad samaynaysaa hadda hadii la yiraahdo bire sacuudiya aadaysaa caawa waa sii diyaarinaysaa dharkay ama ilooba mobeelkay jaajarka ama ilooba samiicadeed ama ilooba iyo wixii la mida waa sii qaadanaysaa sababtu maxay tahay marat inaa wax iloowdid marka annaga waxaan rabnaa ramadaan inaan gaarna hadaf weyn hadafku maxay tahay in janna aa galno janna annaga markaan leenaa janna inaan galno janna maxaa hadafkan ugu weyn janna maxay u tahay sababtoo ah adduunkan 60 sano noolow 70 sano noolow 100 sano noolow kadibna xilligaa sikinka ugu dambee noloshaada aad ka tegaysid adduunkan yacni haddii lagu weydiiya haye aawe itay wixii barwaaqo aawe yacni sikinkaas adduunka aad ka tegaysid wax ma haysatid markaasaa leyaa maxaa waqtigii uu faa'idaysan waayey wixii dhan way dhammaadeen yacni adduunkan qofku uu ka tegaya mahma saaqtid u barwaaqayso laakiin xilli ayaa imaana aad ka tegaysid laakiin isweydii mustaqbalka dhabta ah meel lagu waarayo geero jirin dhimasho jirin nolol sax ah ay taalo qofa muslim uu rumaysan yahay janna
سيدين أي أسكو ديار يا صوبت إلى وحولي فمن زحزح عن النار خوف كلا قبت بادي يجيك كيس النار تجهنم خوف كلا قبت بادي لقلي جنة خوف كاس أيا ليباني قول كأدوك واطنا لسي يعني قول كأدوك لغن لغلها أردن قوش شطن مكاس أيات قاتي صوبتو انت انت قول كلا اوردنا ويدا ما نيسا وانا لو باين ان خوفك ام ادونك وحياوبا كقوليستو لكن قولك اوغوين خوفك انه لي محيت هاي الهي انه غالي قليل تاسويا وابا صوبتو انت اوجوت ادونك اوجوت مكه رمضان وانا سو دوينا مكه وحن جعلنا قلوبتنا انا اسو جيرسان سي بونتياش هذا الشيء دونو وحياوبا هذا الشيء دونو سي ان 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 اسمينو ان او دقنو سي رمضان مكه لو غارو aan kamid noqono kuwa ka faa'iideysta waaqima loo baahan yahay qof walba anaga naga mid inuu sameeyo midka ugu horeeya waxay tahay addu'a oo ta ramadaan inaad gaaris yakuub balan qaaday adiga bishan weyn ee barakeysan wax walba qeyr ah sida inaad gaaris yakuub balan qaaday imisa ayaa sanadkii horena la joogay rabay sanadka inay gaaraan laakiin maysan gaarin isbuuc koo qaar ayaana la joogay hadda ma joogan adduunka way ka tageen bilay ayaa laga yaabaa adduunka inaad ka tagtid khayrkaas inaadan ka faa'iideysan rabbigaagi hadda gacanta u taago ma ogtid geeriga xilligu imaan doono adduunkan xilliga ka tagaysid ma ogtid qof ooga ma lahan rabbigaaga waxaad dhahdaa ilaahayow igaarsii bisha ramadaan سلف كودت كمان وناكسن وحي أهاي لح بال رمضان أنت أن لجارين كور إلى وحي ودي سنة رمضان إنه جاسيو عجيب لح بال يعني رمضان كور إلهي وحي لا إلهي ونجاسي إلهي رمضان نجاسي يعني رمضان وفرصة النلاشة لبقي الطبن بال وبش أتشدال قانون لهيت وبش نفس ده أتكون تربيان لهيت أو أتبر لهيت أتكون بربار لهيت مسكح هذا طاعة إلهي إيه الله كعبسي يحمات إن أتكف وقاتد رمضان كدبنا مسكح هذا ولا قبسنا يا يجي كذا ولا قبسنا طاعة إلى سبع صلاة عبادة ولا قبسنا يا سواء شدال ومال أد يعني كسي شدال قادنا يسد الدعاء ربي يا ويدي سو إلهي يقاسي سلف سلف سيدو كذتك ولا ناقصن وحي أهاين لح بالرمضان كدبنا إله وحويدي سنة إله ينقع أقبل يعني إنه رشوا رضنا وحيو أكاين برمضان إنه يتحيب يعني رمضان عبادة أول برمضان أي سمين جيران عبادة أول بقوان أقيس دادال وحو أول بكل رمضان أي كود دادال جيران متكو غوري وحيتا ماك الدعاء قفوا بناغا ناغا متا إنو دعيستو بضي الدعاء ذا إله وحويدي سنة يا تمانتين إنو ناغا ديو كوغا رمضان كنفا إذيستا آمين متك الله بعد وحيتا هاي يعني التوبة إنو قفك هدا ربي سأله عز وجل إمساء ينكو جرينا الذنوب إمساء ينكو جرينا حمان إمساء ينكو جرينا وحيابا الله سبحانه وتعالى أودي ذي إمساء يا ربي نعمة والببغواء قول بنسيي أنه كنا الأدون كيسا عنينا وحا أسقى يعني أدون كان وحا إله سبحانه رزق كيسا أنه عنينا أسقى إنه جيدو أنه أغي ملك الموت حلقو نو إمانا يو أنه أول جنة إنا إنا متكارم آن قلنا آن دورنا هدنا ربي عز أسقى نو جيدو أين عاسنين إلا قرمة إذا ما قال لي ربي أما استحييت تعصيني ربي قال ما أنت قيمة دكوية قال مي هذا نيجا حشونين أدون كيجيو waad caasinaysa dadka waad iska qarinaysa aniga oo adduunka oo dhan iska leh ku jiidan miyadan iga xishoonin ilaa goorma ayaan ku sii jireyna soo ma ahan xilliga qofka uu isdeey lahaa maanta waa maalinta rabbigeygii aan u laaban lahaa waa maalinta aan xaqiijin lahaa sababta la ii abuuray waa maalinta aan u dhowaan lahaa rabbigeygii caza wajal maanta yacni bas weeyaan sababtoo adnuubtaas mar walba aad ku sii dhex jirtid ogow adigana murugta iyo welwelka iyo waswaaska iyo cabsida ayaa kuugu abuurmata ilaah wuxuu leeyahay waman acrada can dikri qofkii ka leexda dikrigeyga waanadayda waxaan amray qofkii ka leexda fa inna lahu maciishatan danka waxaa u sugnaaday nolol mugdi ah nolol ciriiri ah nolol cabsi ah nolol bart yani cabsi iyo wix la mid ah oo dhan wanaxshuruhu yowma alqiyaamati acma maalinta qiyaamana waxaa lasoo saaraya asigoo camool ah waxba agtin wuxuu leeyahay limaxailaahayo lima xashartanii acma maxaa la ii soo saaray anigoo ah camoola yacni waxba agtin mugdi waxaa la leeyahay adduunka ayaad ilowday dikrigeena maanta ayaan kuugu iloobeynaa cadaabta subxaana allah وحلو باهي ماك قفك يعني هل مدن أن أغانو أذيغ آيات دورن كرا وددا يعني جاندا أما نارت إلا وحلو ومن قفك كل إحدى ذكري جيغ يا كل إحنا يو أذيغ كل إحنا يو
أذيك أودا دبنا وحلي وتوبة كيني دونا والله بن دونا إلهي والله بن دونا مي هذا ربي قال والله بعز وجل أذيك يا أودا إلى سبحان سي دورش وحلي يغال هذه الليلة قف كان صلاة دكان صلاة قف كان حمان حمان ولا يسنا قف كان جنو هذا قف كان نار يعني هذه وحي أسميلة تن والله قريب بس وحتى مشين صعدة مي لك إله جوان أيوك سي يعني لو علم فمن شاء فليؤمن قف كي ربها رمايو قف كي ربها قالوب لكن قف كي رمايو جنة يوحى أسقناتي قف كي قالوب حماتي يوحى سرعنا أسيقى يا نفس ديسة يعني خسارية قف كي هذا سويدي هذا ربي قال الله عز وجل عاوة عاوة بربي يا الله هذا السكن كان هذا يعني ربي قال وكوجي عز وجل وحد هذا إله يوم انت اسمر أذيقو إيجي لأنكو عاسنا انت امر إله يوم أدون كاري أيان أهي أذيغ أيات أهي ذنوب تينا هدي قاتا سمدة أو بضلن أي بوحي سؤالا إي شك سمين أي سؤالا بتدوان كودن بدافة يا إله يوم أذيغ أيان كودن بدافة ربك لما جرتو أن أمسنا إلا أذيغ ما حنى والله إله ذنوب تاذي بدافة يا وحادة عدي وحيتها هي أن ويغنو موسى مالين وحادة غبلان غبلان أيات دعلي غبتا مبسود دا أيبا عجيب كدب نبي موسى رب بني إسرائيل لا تكنوا كل مي وحوله إله وحودي سنين رب أي ودي سنين إنه نوسو داي كل وكل مي جعنت إله أتاكن إله يو وحنك ودي سنين رب أيك ودي سنين كذب نبي موسى إله سبحانه وتعالى ستوس ولا هد لاي يعني إله سبحانه وتعالى أي ولا هد لاي كذب حاله نبي موسى رب إذن إمام مايو إلا قف أي إذن كل حجرا أفتن سنة معلم وبسكن وبأنيق أي عاسنا يي إلا أوسن كتو بتكن قف كاس إذن كسو دح بحن قف كاس أو إذن كأي إذن كجرا قف كاس إنه ماشي كدح بحا كدب أي رب كسودانية وحكوت سنة سو حيت دنبجا وناجح حتى وال يعني والوها كيا هذه دنب أبن أسمين سيد وناجح حتى مهلة سيد بغوا قل كدب مكة وحدة على وحيت هاي نبي موسى أشاعي عقوي غدادو قفا إذن كجرا أفقت نصنا ربي جس عاسناي ماشي هك صبحه إلى رب ولو سودانية كدب قف كأي إزجرتي كدب نيدي سحوك له إله يو أفقت نصنا أيانكو عاسناي وات أستوري زي ما أنت إله يو أذى أيانكو لابتي إله يو ماشي إن أنا كده حبحه أو إن فذي حد إدتك وحن إذا هنا كبقي إله يو ذنبي جدف إسلامك يا رب يا يمد نبي موسى ويا بي وعلا إله يقفك ما بصبح إن رب كده ويمد محاوي يعني إله يصدق وجهت محيته كذب وعلا الله سبحانه وتعالى قفك أي إيسو لابتي أدونك وإيسو لابتي كذب نبي موسى وعلا إله يو أدونك تص أوشيء إن ذنبي ذنبي دافع أتسي سينا ذنبي جس أضافتي كذب إله سبحانه وتعالى وعلا متقانا الله وعلا هاي أدونك يا أفتن سنة أيوي عاسنا يا يوان أستغي يا ما تمكو إسوا الله بتميا فضي حدينا يا هو إله سبحانه وتعالى نحريس بلنا والله مغول بدو دوات وكون عريسنا يا إله يهدات هيشد أو دوات دوح والبوات هيشي لكن إله سبحانه كفو قاتد أدونك أنا هدات هيستد وحد هيستد ملحن ولا التجابي وانا الأكي حقيقة نمشي واسداس متكلا بدو حيت مك التوبة سير مدام مك لو جرنا العصب أو بلابد يعني أسيجنا ومهم متكس دحاد وحيتا العلم علمي يعني هدا سويدي هدا وحتيبة وحيتا رمضان محاب بغية يي واجب كتا رمضان هدا سيدان سمي رمضان كيميو بغية رمضان وحيابا لمت أؤدن إنا هدا أسي بغتد هدا بعلمي إنا أسي يجدد فقه رمضان قفك واجب أي كتا إنو بغتو صلاة أوكالة واجب أي كتا سمهن إنا صلاة بغتدنا واجب أي كتا سونك واجب أي كوتا وإنا بغتا سيدو كلا وحيابها سونك بغية محا شرد أؤى محا سون إنا بغتت مكا سونك أيد مع سنيتا محاد أسومي سا رمضان سيرت كجرت محيتا هاي محا لوبا هنيا هاي محا سمايا أو أجر بان آنسيه ليا وحلمت هدب علم سيبر أحكام رمضان كي وحلمت سؤالا هذا أس ويديني سيد أو شكي أد كسي خبتت علم هذا ويدي لو حلا فسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون هذا أقول واحد وديسان واحد وديسان دتك علمي أقوله علماء ويدية سؤالا إن هذا ب علماء ويدية ترى ما لك لجاره إن تربيك وعبودت أذيع علمي وهاي استا موضوع أساسياً ومهم متك أفراد وحيتها جدول سميسو جدول رمضان كوا إنه قفك وقتي يسكفى إذا استا
وقتك ونلشابة وقتك هذا صعود سكن هذا هل سك هذا دائما كإيمان إن ساعدها قفز عليك كرملها ساعدها هذي بحد بسوا ما رت قيام والوجودين ما لهم أنا لا نيوحي كل هذا أنا يوم جديد ما لين عصب أيام أهي إجفا إذا سمعنا سؤال الله بإلا ما رت قيام ما هني ساعد ما سؤال الله بنا يو وقتك هذا وحيقول لك متى جنة أم نار وقتك وحا سميني سيد ايا وحي اودك متى جنة اما نار هذا وقتك وناك اسكو مشقول سيد وناك اسمي سيد هذا دوت ودداس لكن هدي حمانت اي وحي كلا كو مشقول اديق ايا دوت وقتك كفا ايديسو هذا جدول سميسو قلن اي وقت سو قبو هذا سؤالك مدين هذا رمالك داربتت انات الى سيد دنبيك انو لافا وحي لم يتهدفك اغوا تاسومان قول كاربتت دول الله دول كاغوا وارنتا سومان وانا مكا اديس ويديسام دول كا سيدينكو غاري لها وإنا قرطة مكة قرشة لو بان خوفك وإنا قرشة ليه نولاش قرشة أي كل سنة هاي قرشة سميسو جدول وحاربتها وحيتها هاي رمضان كإنا لما يقول أنك إتا صومر سنة أسمين مالين تكوات إتا ساقنا يا مالين تربط إتا ساقنا يا ربي إسي حسابي خوفك حتى هدفك هذا سي حقيقي نيسا وإسي حسابي نيسا لكن رمضان هدف الآن هذا سي قشد هذا يعني مالك بلاد متقن لكن هذا قوان الله هذا هاي وهدف اسميسيت وقد يقال نسوقبه العقل حتى وحسابنا وحيالا كلب وحسابنا نلاش هذا أيام مهم سن رمضان كمسو لابنا حسابي إس حسابي هذا بجدول سميسو وحيالا أسمين لهيد إنت مرة أعرف قوانك ندميتد صلاةها عادات هي تقف صلاة أو أسكت ضيعة أو وقت يجلس أنا كنت كنن هذا وقت يجلس كنت كو ما ببقى تكدنا ما أنت الصح هذا يكون في عاد هذا إس حسابي نوي إس حسابي أنت أنا لو حسابي كو ما أنا ربي هو سعيد وأنت سكن والبا والجو يدين سكن والبا ساعة ساعة والله بملك كقري أي مقاتل وجهين أنا نتيجة مثلا من إيه بحلم ده وإنا مك جدول سحقك وسميستا إنه إسوي ديو هي سدنا سمين يوح لمدة وقت تيجا وإن لقفة إذا استا هدبا جدول قوح بلن سميسو سي رمضان مك اللي جارو أدوة جهدت هدف أديك ولا هدف يوح لمدة سي أنا ومهم إنا سمينو سيدو كلا وحكمت قراءة القرآن إن قفك قرآن كأقيو هذين رمضان كأم بالله بدونا دتك قاكود والله رمضان ما أنا مكلا قوانك ما أقيان وهذا الكإله سبحانه وتعالى وسودجي بش رمضان شهر رمضان الذي أنزل فيه القرآن وهذا الكبقرك وهذا القرآن أداو إنه أهوى قرآن كجر فرحدين وهذا الكجر فرحدين لبها ينقف والبا إنه راع قفك أقياء طبعا أجر يكوه ليا قفك كو عمل فلنا ما ريت قيام ويؤش في عقاديسا قفك حفظينا وحكم النقضاء إهل كلا سبحانه وتعالى قفك برتان ذاتك نسيبها وحكم النقضاء ذاتك كو وقوة ناكسا يحكم النقضاء وقرآن لساحب قرآنك نلوش هذا قرآنك ساحب كتنقو ومهم هذا بس يأطي صوبت وحيته هاي رمضان كداد بلاوديت ما أنفعه هذا داد بلاوديت مسكح هذا أيا قبصانية مسكح هذا كبر بارنيسا قرآن أقسك هذا بسيب الله هل جزء لبجد سي أقرأ رمضان ما كل جاره هذا كل نقول نيسا ويكون فضاني ساب هذا بين كود ذاش دويان قرآن أقسك يوحى لمتاء أردن ومهم سيدوك الوحاكم تاء الصيام صونك نبي صلى الله عليه وسلم الله أكبر بشن شعبان آدي آدي يؤسومي آدي آدي يؤسومي يعني ولا ويدي رسولك إلهي بشن شعبان آدي آدي أسوميسا وما حيصيرتك وجهتا وحوية بشن شعبان وحيودة حيسا وحيتا لأوبل رجب بشي لصوتها في هي بشي صوصة على أوه رمضان دتك وبل دتك أي موريهين وبل عملك إلهي سبحانه وتعالى لأوبن إيقا يوحانا جعل عملك إن إلهي لأوبن إيقا نيقو صوما بشن نفسه إن بلن أي أسومي بلاها كرة بلاها هرة يبشن آدي هذا أسومي صوبت أسومي محيط هاي رمضان أي كسب دبيني يعني نفس الدار أي كنت تربيني سا هضب ولا سي قبسني سا سي رمضان ما كلو جارو أي كوسي فضلات أصيغ أنا ومهم الصيام صونا كسب دبيني نبش رمضان وأسومي إن بلن سمك اللي جارو أي نوقف فضلاته سدوك لو حكم دع عفسك إن ليس عفيو بتكلم عفي قف والبا يعني قف والبا قلت كهجلي قف والبا وحكة عدا عيامة وحي لم يتنلش هذا نلما ميت كه وح بنا بكل ميسا أدون كن إنت كنوش قف كل باتين يا قف وحكة شيء جي قف وحكة قارن يا وحي لم يتنلش إسكع في أذجا وأقول إني أذكتها قف يعني إنت صلت كهجلي إنا إسكع في زد لكن
يعني أقول أجر كلا سبحانه وتعالى يعفز كلا سبحانه وتعالى أيا كبرا خوفك مكو وضدك عفينا أجر برا يا حسنات برا أيوك هليا وواحد لبان يا سجنا أنت سأينجع لسنا وسوق كبر موضوع سيدا لوسو دوي رمضان وحان شيغا وحيتا هاي متكو ووري الدعاء متكلا بعدنا وحيتا هاي عن هاي توبة إن الله سبحانه وتعالى لا الله بتهضبه متك استحدنا وحيتا علمية متك أفقدنا وحيتا جدول إنه قفك سميستو جدول قوشيسا بلان في يعني إنه قفك هو سميستو وآنك إنه أقيا عفيس كنه قفك دلاله سيدو كلا إن بلان هو صامة هل مت أيا إلو بوحيتا هاي إن قفك الله سبحانه وتعالى ومهت عليه ما دام يسوء دولة رمضان dadka wanaagsan khayrka iyo walaaq markay u socdaan iyo markay soo dhowdahay ramadaan oo kale iyo wixii la mid markay soo dhowdahay way ku farxaan waa waxyaabo loo baahan qofka inuu ku farxo wa naxmila subhanahu wa ta'ala oo inasiye waxa la yiraahdo waxay tahay jannada la furaya waxa la yiraahdo waxay tahay ajrka soonka ma garanaya illa ilaahi ma hane salaada waxa la yiraahdo adaa dukatid ajrkiisa wal ugga aham zakada sidoo kale ويسد سيدوك الله قرآن كسيدوك الله عفيس كسيدوك إلا صوم كما هنا إلهي وحليه الصوم لي قف كأنيق أيو إسوم يا صوب حتى حقيقة الصوم كوحيتة إن إلهي أتكعب ستد أتوقاتد مالو بأجو تربيا إنو كوجي نفسدار إن أتبرتد الله كعبسي إن أتعابد تربيا يعني أذيقو أجيد أو كلا هدالا أذيقو أجيد أسيقا يا كوجي وحان كوالا مكو حيتة هاي إن يعني إله سبحانه وتعالى يقول لي ما كالصوم ورسونك أنيق أيا إسكال خوفك أنيق أيو إسومي وأنا أجزي به أنيق أيانا كأبال مغن أيو أبال مغن تا إلهنا سبحانه وتعالى ما أهن مدلسو كوبكرو يعني ووحي يعني إل أيسن أكن لك أيسن مقرن قلبي ابن آدمنا ولقي أوسن كل عن ولبها يا مك خوفك رمضان إنو سود ويو بالخير إيواناك أو لن كلنا ستيويان وحانا كجر ليلة القدر خير من ألف شهر وأياما معدودات مع المكوبا ويان وصفوت كل معنى بغدن بايا لقاري ما أنتو قهوري عدنا شاني طوان أكي سايدو عدنا لباتين سيقال بري عيد ميا مسماعهن أسيقو لقا هدلا يا مقليسا كدبنا ويت لماتي وحالي بانا مكاس قفك كفاية ليستي آدي أدبا وما سنتهين لقيسي جينا وناكسن جزاكم الله خيرا